روضة من رياض الجنة ولا تجعلها حفرة من حفر النار. سقى الله سلام وجعل الجنة مسواهم. اللهم إن تعذبهم فإنهم عباد وإن تغفر لهم فإنك أنت العزيز. يا الله আমরা রে আপনার মধ্যে গান হলে যদি আযাব দেন তো আপনার তো বান্দা আপনার তো কোনো লাভ হইছে না। আমরার মতো গুনাহগার হলে আপনার মধ্যে গানটা মাফ করে দিলেই আপনার বোঝাই বন্ধ না। আপনার দয়া করে আমরা तमाम মধ্যে গান আসরি আমরা মা বাবা বলি মা রব্বির রহমহুমা كما ربياني الله ختم نوش يا الله يا الله يا ارحم الراحمين يا فيلام ختم نوش بذاتك الله تمام ما شرع من قبل ما يقرين الله ختم من شاء الله مرشد محبة الشمس تمام معاف كريد ختم ان شرع قبل رجاسة تمام الله يشفني صلاة الخير تمام يا ابن قبول المنزل الله المنزل البي والجماعي بجد تمام الدنيا آخرة وأعود أمري إلى الله